فارم ءَ کسے آیگا ایں، چو کہ واجہ قدیر جان ءَ یک جوانیں فیصلے کرتا۔ منی واجہ و براساں، 22 تاریخ ءَ پنجگور ءَ یک بلائیں جلسہ یے جار بوتا چہ قیادت ءِ نیمگا۔ قائد ءَ کسے بلائیں جارے جتا کہ من آیاں شمئے امیدا، کماشانی امیدا، بزرگانی امیدا، وتی ورنانی امیدا کہ من 50,000 ءِ دا جلسہ پنجگور ءَ کنی۔ اے رپورٹ برزا ہم شتا، رپورٹ دومی پارٹیانی کرا ہم شتا۔ نو مئے شمئے لہتے روچ کہ پش کپتا، ما بایدیں محنت بکناں، وتی ہمساہگ ءَ تیار بکناں، وتی سنگت ءَ تیار بکناں، وتی کماش ءَ تیار بکناں۔ تمامیں مخلوق ءَ کہ استے 22 تاریخ ءَ ما بیارنت، ما وتی آ دعوی ءَ کہ استے پورا بکناں کہ واقعی مئے کہ قائد ءَ یک کالے داتا، آ کال کہ استے ہما روچاں 22 تاریخ ءَ 50,000 مردم جمع بی پنجگور ءَ۔